کریو بند کریو بند ہویا کرایہ گر تم پانچ دہ گمت اتنے پیشنٹ وقت جے وی سی بالکل تمہیں سرجری گمت پہ آمت تم دن آرام صبح گئی ان آو تور رشتہ دار آپ تمہ تھی پیشنٹ وقت آوار تمہیں تہذ گری کر فون وغیرہ تم فون تلان کھین سہ کر تک سہ وچ تم کیا دلی سہ گوت ان درواز کھٹکومت اتنا دن آلو گمت کھین تم پہ کورمت بیس کرایہ دار یہ کاندر اہسائے آلو اس دمو یت نظر ہمو شیش کن دس نظر اتنی وچمت پیت تان آو اس گو شور وغیرہ گئی اس کور پولیس انفارم پولیسن ون دن تھی اچھو تھی وچھو یا اگر ہمو من کھانا بچہ جان گا اس پھٹرو درواز وغیرہ تو ثائے اندر ات وچ پانچوں جنہ پیت مگر گیس اس چل بنٹن تک مجھے اتنی آب وغیرہ تو سہ وزلوت اندر اندر یوتھ ثائے اس تک برداشت پہ اندر بہن کی تیت گیس بالکل اس وت پتہ پولیس تو پہ تین نیک پہ جے بی سی ہاسپٹل